qurin aad iyo aad soo dhawaada dhammaantiin meel walbeetooda dunida kaga sugan tihiin waa waas ugaasyada weyn saacad ama saacadii aan oran daqiiqada ka hor waxaa lagu dhawaaqay ra-iisul wasaaraha soomaaliya xamse barre yaa lagu dhawaaqay aad iyo aad dad baa waxay soo barayaan noob mari ku la yidhaahdee war annagu nabadii nolol baana la yidhaahdaa nabadiyo nololna dalkan heerka iyo meesha ay gaarsiiyeen ummadda soomaaliyeed markhaati bay ka tahay aad iyo aad hadda arrintaa uma soo gelin waa caarab horta soo dhawaada aad iyo aad madaxweyne xasan sheekh maxamuud wuxuu ku dhawaaqay ra-iisul wasaare cusub maasha allah waanu soo dhaweynaynaa mudane xamse xaqiiqda dhabta ah sidaan mar hore anoo life ku jira bartan anoo dublo ka sheegay soomaaliya dastuurka waxaa ka weyn waxaa la yidhaahda 4.5 xaqiiqda dhabta ah dastuurka keliya hadda soomaaliya ay ku dhaqanto waa 4.5 wey dastuurka qoran baarlamaanka soomaaliya inta badan ay akhriyaan soomaaliya laguma dhaqmo oo qolo walba iyo qof walba oo markaa xukunka hayo sida uu markaa isaga doorayo yuu horta u fasirtaa tafsiirku waa isaga rabo yuu markaasi akhristaa markaasu wuxuu isaga doorayo markaa dadka ku socodsiiya madaxweyne xasan sheekh maxamuud muddo hadda bil ah maanta waa 15-kii may baa la doortay ummadda soomaaliyeed way sugaysay si ay dowladnimada waxa dowladda la yidhaahdo ee hadda soomaaliya ay nimankan la wareegeen si loo dhammaystiro oy u dheelitiraato oo dastuurkii 4.5-ka ahaa ay isugu dheelitirto yaa horta la sugayay galabtu araxda ku dhuftay dowladdan hadda xadda uu xasan hogaamiyana waxaa weeye horta ceebteeda ugu weyn waxaa weeye horta sir ma leh meesha nabad iyo nolol macnaha waxa ay dabacsan tahay iyo qaabka ay dalka magaraysaa markaa u hogaaminayso iyo waxa masiiriga ah ay ku koobnaan jirtay xafiiska ay markaa qusayso hadday tahay xafiiska madaxweynaha iyo hadday tahay xafiiska ra-iisul wasaaraha ay ku ekaan jirtay anigu saddex maalin afar maalin ka hor yaan ummadda usii sheegoo ku iri ra-iisul wasaaraha cusub ee la magacaabayo waxaa la yidhaahdaa xamse weliba qoraal baan soo qorayo waxaan idhi baasha qabyaaladda la yidhaahdo way kuloshahay baan idinku yidhi aad iyo aad waxaan la yaabanaa waagii nimanka raydaynina ay wada muxaafadka ahaayeen markii khayrana xilka laga qaaday wada mucaaradka noqday baan la yaabanaa oo dhihi jiray war dadku miyaysan damiir lahayn war dadku miyaysan soomaali ahayn war dowladnimada may taageeraan war dowladnimadaa shalay wada wadnay reer daynilow ee shalay wada taageersaneen ma ila wadaan war baasha shalaytu waataan galka daynila joogay ma ila wadaan yaan qoraal soo qoro waxaan idinku yidhi alla baasha qabyaaladda la yidhaahdo kululaa dadku dhiigga ka gasha dadka weliba soomaalida la yidhaahdo dhiigga ka gasha oo meel kaleba ha ka doonine anigu markaan xogtan iyo sirtan aan helay in madaxweyne xasan sheekh maxamuud uu xamse magacaabi doono yaa farxad darteed meel traag stop baan joogay magaranaysaa meel traag stop baan ku sugnaa busaarad bay haysay waan daalanaa shaqadii bay gu adkayd mar allaala markaan maqlay nin aan isku reer nahay oo beesha absaba ka soo jeedo yaa ra-iisul wasaare loo magacaabaya yaan bahal qosol ah wallaahi been ma bahal qosol ah iyo farxad haddana dowladda xasan waan dhaliilayaa oo waan ku dheganaa yaan bahal farxad iyo magaranaysaa qosol iyo magaranaysaa waan ishayn weye magaranaysaa macnaha ninaan isku reer nahay in ra-iisul wasaare laga dhigay markaasaan dib u xasuusto waxaan idhi nimankii xasan cali kayrna ku reerka ahaa iyo nimankii roobla-baahana ku reerka ahaa war farxadday dareemayeen minallaahi bay ahayd dhegaysta minallaahi bay ahayd baa ku yidhi nin nabad iyo nolol oo wacaaraay go-aankiisa aan bedelin oo baashiisaana bedelin yaa mar allaala markaan xogta sirta xasan sheekh maxamuud aan helay waan ogaaday laba maalin ka hor baan ogaa in xamse la magacaabayo yaan bahal farxad ah gaaladiiba ila yaabtay war ninka weyn ee gaariga taraagga wato ee shaqaysanayo ee magaranaysaa qoslaya muxuu ahaa bahal qosol ah iyo bahal farxad ah yaan jararacooday magaranaysaa waa qabyaaladda weeye
مقرسة سواني وحبيا للسكر يا قبيا لدي ما وحان قصر فرحت وان إن أنا جي معناه إن النفط يقبض حظه وأن ننتدى فرحت درتين يا مقرسة أخاك تراك ستوب جاسكي يا هالما قبل لو شربته وحان هالمامي معناه إن الشقيني يبان هالمامي وحان أنا جي بان وحان السمرة إن معناها في الصومالية يا الصومالي ودنا اللوري وبعش قبيا لدي اللي يلا دوقة هذه فرحت درتين بان شعور تيدي بك عاد هذا وحانا من نبض إيه نرول ليك كج الشيء وكيان كائي إمارات كائي دم الجديد كان معناها لو رجع حكم ك دي دن معناها الدولة للسن ونستوش كذا للسيئي أو السمان اللي ما دي شعرته نمر أف جنب النجوس بيا بتر حتى ربع عشق بيا رد اللي هري ما ليك ما دقائق يا الله لا إله هو مرك أبو الرئيسي مدبر كفتك إجاه الراء و معناها نبكا سمالو هو قبيل قبيلة مقرسة نبكا دارود دارود إسماعيل كان كتر شيء يا مركا لا كفتما يو اللي يسوي ما ذو فدقة إيا ميلها لو كفتما يا إنها ورادو محال هي دار تنيه مقرسة هذه بقاس عندنا ودني مانا ها سمالو نبا ودني أهب درير با ودني أهب جريع با ودني أهب سوى نهوبي كلي مقرسة هذه مقا كفتك أبلا وضو ما يقال لو ذقاتين الكفتما يا اللي يريد هذا والوالي قال في الله ميادو دوات مقرسة ولقى يا الله في الله دلك الصوماليات ميادو كان نغط مركاسان عنهم اسجيجيريو لاندير لاندير قالوا يو النبض ينولو اسجيجيري وي بهاش قبيالات دي هيدنا خوصة نغا وضو اللي سحيرا يو لسوري يان إرادة سيد محمد عبد الله يقدس نقيست سيد محمد عبد الله يا يقدس مكاسالي ليه مطالبة ما سنمكا سنمكا ماشيسا ور سنم ما هي ولقى في الله إيو بوق إيو ولقى معناها إد ما مجا عوضي أو أذوق ميا الله قم مجا رجعنا رنت روج عيد وعقيد يا سلام مال تالله حفظ الله مدحوني هنجي مدحوني شعبك مدحوني مع عبد الله فرماد تالله لسيبة أو نجح أو نجح القري أو مجرد يا نرى ذاك نجح حاس ما يقدرش مركز ولاش كلا لا دريان شم كسلين ورحور عبد الرشيد دوان نن مجر تير ورنكي اها عبد واري حيرا وان مرحانه ورفر ما جاه النفط الكيس ولا دير صومالي مقرسة يا البوذي يا ولا سعر يا هو كرو لا سعارات هذه مرك كفته كنوع عاس مرك اللي قطبو حقيقة النفط قوانك صومالي النمذا هي صومالي إلي ماشي وش بتيجي عدو يا صومالي ذك معناها دن قوة هذا هو داوريشين حمس وانن إلى غيرك لكن لا فكر مي جاء دربة دقال دقبره والله سوق بري ياي سياسته من تلعان ايه وحرور دعاي وراجي دعايبو قول ريد حمسه كل دقايا ديان بركة تاسان من نبا انا سوقي مالي لكي باش خبيا لد اللي يري هذا بركي لي هذا ريد الله اللي والله وبالله وعما مغر سكره رد ريدي شكيه شعور تايدو ويكعسانتها مقرسة شعور تايدو ويكعسانتها معناها مجع فربضرو يجي اللي أو الأوري ورادو أجدين بتاعيو قحوتي بتاعيو مقرسة سؤال يعني وين جا حكمة يا جهرش ما أو معناها مجع عسل ما أنت تدوب ياهو جهرش لكن حقيقة نبتها هي الرجال تيجي مرك اللو جدبو حالة ده هذا الصومالية كدرتو هي بهدلاد ومضة الصوماليات هي هذا كل شو جنت هاي ما همت قبيل هي وحيابها يرير كعلش قدم ماش اللي يراهدو قبل كجدو دخين باكو سعوتو إركا يدولكا يكيياكو كدو خيريا ويوين با لديليا عرور با عقول لغا ديليا واحا اي كيا كدو خيريا سو مقرري ساي قبل كجدو قرن مين عد معناها مسؤول اه ومدحوين اه اما الدولة دا الصوماليا دي مسؤولية الصوماليا وكاها اللي سا ارك ميس نجي صدوكا ارك ميس وعد قد مقرري سو لوردات كا صوماليا حسوق با لغو هيا نبى اللغو هي أركبيش يعني كذا دكتور تقبله ويا سي بي بي دولة ترى نعرة كي يدي أي صوت ده ويسريين أو شلي تو أننا قلنا جو أيدينا يين الحياة كي يا على يسريين ما تبه دلاد بكو سبيريش دولة ده عصبة سوالي ما نهشي سلنا هاي إيه سوالي ما ليش إنك قريش بقي شو سوالي ما ليش إنك قريش يا عالم كان ليش إننا شلي تم دحورها كي أهور كياتا أهور كياتا يا ووقتي ومركي قد بيس هورو كيات مدح نماذا وكتك يا وصون نغن ما يفرماجل لك وصون نغن دورا إن شاء الله هدو إلى إيران
يا وحاو بلمية سفيرة عالمك إدل كيسة كسو جنبوير بهدلات وصوماليا كسو ميري يوحو يري سفيركا مقرري سفيريا نورن مذ يرو سلي كله حوالات كله دابشيل حوالات دا مسؤولك يو يرو كير كاري سواك فريسة سفيركا الصومالي عالمك الصوماليات بلبهدلين تاسا وبهرين لقاها الضو تاوى قد يدوي أروى رامي سنة ونيو مركي قبيالة دن يبهاشن دادك ليقا كقرسي الله في ريانا والله وبالله طلع ما أنت آد بانو فرح السنة دكتور حمسي آد بانو فرحي وسود ويريا مركي لقاتوغو إيران اسكو قبيل لها اسكو قبيل بانا اسكو قبيل مركان انتا لقاتوغو وحاوي هورتا كفتر كدارود اسماعيل هورتا ما أنت وان سمناي وسوراك سنبارو سمناي هداد في اللذة تكتين أنه تضواتا سنة كدب ومركي قول رئيسي وفي اللغة الباب كذا أن كصوب حنوي ومركي قول رئيسي ومركي قول رئيسي في اللغة مقال رئيسي كصوب نحمو قنوي أد بنوسو دويري يا رئيس الوزارة وعاوي ماتا درقاح ميل والبي كشيدان تاي ماتا ومالي فرحاديد وي ومالي معناها جيجيجو إيا قارسة إيا نيروبي يا كسماي يا مجري ساي مال والبوي الصومالي دقت اللي قفرحين هل مالهم برمات اللي قفرحينين وما انت مجري ساي يقول قد بنودي درا واني في الدنيا هاي ريركيس انا ورد هالشيء واح بدلهم قرن يا جرتي او يصلحها والله بعد ما باش قبيله دول ذا ويكروشة وحانو جا حكت يسرت يضاد في الله ذا كسرته يعني معناها كور هاي وحال يصلح هدان هذا الشيء والله بعد ما باش قبيله دول يرادو ويرد وحارس الله هداد هذا الشد سربا قرحي امين معناه حمسها صوص عضو وحاس الشيخ محمود صوضو امو ديبولا نغضا والله ميربا ولقي انا السوشيال ميديا ان رون كراك قبانين لقي يسا دالك رون ان كراك قبانين او انا رون كراك عرارين باش رون تلا يرادو احمد مدوما دكالا كسار جرادا دكتين يا انا رون تي اوك يا مبقي لقي يسا دالك وان بقي وان عبسو حارسر نيو هذا سيد هذه إن عداي سوفر يستدقبله وبهاش الحقيقة ما قعدت كويه ساية أتوجد بس ونيو كير مع وجدين معناه أب سبعة وضطان أما معناه كوس دمكم تسجوا حقيقة نبطها أرجو وح أشجو ويلف إلتمان وح أراد دقبله وانبرت كشجو ويلف إلتمان دري إيه وحاله قال دمك كورير كع دود يدقال كيكجرين ودي درايين نمكن أن كتر شيء أبصمه إن معناها في لذا الباب كذا الله فرو يا والله أجا والله مجع إله ما كنا عرنا يحب فربضن يصير فربضن مجع أنت كويم وحارس اللي هدا أنت سوشيال ميديا سوفري ستين وتصير هذه دقبلة ورنت عدتك إنها كسرت نمكن عند في الدرنقات إم بي بي أما يتي حرقان ويكافي التمام ورقي موريانت ورقي هذا بكبقي والله بين ما دقيش هذا كان رد على ديشة موريانت ورقي أنا ورا هذا الكلام بقين وأن هذا الكلام حسون يان ويجن كبقي شبر يروان أمس أمس نان شبر يروحان يري أما أنت تسوق ساعة ونبك موريانت عرنق الحساء أي حناقان أي مركي حناقان ومركي كوجه رئيسي يدقبلو أنا والله بير بديش يا روحاني السري معناه ورغد حمسة قعدت كوها يا نكلا يري هذو فرماج وفرماج اليوم ماذا حنا قال والله بده حيره سمر وان جعلة يا ورغد حاسس الشيخ محمود قعدت كوها يا وحاكو قرن ويلكاس أبصمة إلا يري هذا حمسة برة أي رئيس الوزراء الصومالي النقريو تا ولا مكرسة ولا سود وين يا بكو قرنته ورغد وقرنته قعدتوا كويا مركزا في الصومالية إيه قرق حسن الشيخ محمود إيه إمامك أبقل إيه مقرسا مرصد إيه مقرسا نمك عرتد أها مجرتين وقسري يا أرضي قبب عفرة كورة كبحة تلمنهن والله نمك هاسمن غكران ونمك أغاذين مية وحاوي إنتو أغاذين هداد النقل نوديد والنقل يسألك أنك هدانا معنا نكينا الله يرادوه مجرتين بالوذي حاسس الشيخ محمود براجو كجرا وفرماجو براجينا يا صوبته فرماجو مرصده أن الإصلاحين ولي جيب الرئيس الوزير والنقوريا
مرصد أول لصلاحين والجيبة وحنا قرية يا رئيس الوزراء يكدي كف نكن حسن نحصله أقول والجيبة رئيس الوزراء نقول يا كدي جيسا أو عليك أنا وده كرفر يا ضاد ورقد السعودية بن أقامر حسن شك بالجليي بوق بدم بالغفري نكي الدري هاي أحمد مذوبوتي يا أحمد مذوبت إيه صعبة هاي يا وحسوا استعجلين عيد ليري هذا هو مدح وينك حجيك قل مذوقة يويري صابته أحد بلن دقي وحمان يدين شيء دقيس وح سر يربان يدي خل هنايا صابته حس الشيخ محمود مدهري يجيب بلن إيه بلن إنه يدقان كسر قادان صابته أجيب بلن إيه بلن حدا يدقان كقادان دولة دي شو دقائق ميش حس وحو إسكتنا دعي لفت جرين إيه كان أسجل أبجال على جود لا ولا يري هذي نكنا برجدير قرقر لا يري هذا وكأثاك تاي صوبته أهواجي فرماد الله درين بتشعب كقدرتي أيقو معناه وكت خلوص دونته نبك حضارة ضوضو أي كعشنته هاي إني قاضي ي ي ي ي ي معارضة ضوضي يتاجر ضوضي أي كل ما يسوي دولة ده كده قاقين ونبك كبرنا لحلا يري هذا جبل لا يبدو له مركا نبك مجرتين بدل هاي استوي دني مرك وياي رئيس الوزراء نماذا يا وحو استصي وسكت عدي هدي أحمد مذا وقف ووطه وبيش هتقبله وكنا شيء عم صبا رئيس الوزراء نقدان نبك مجرتين اللي يري هذا وعي عرقت هاي أنا رئيس الوزراء وقاديرة وضلك الصومالية تضبعت السنة ومر إيجي ومر إيجي تاجنا الله إيجي إن أنا دولة معارضين إن دولة كوري مارين أو سيدي فرماجل إيغور جيل أوري معناها في لضع كسو صار يدقالك إنه يسن أوري نوي وغير نمكا مجرتين مركي أوغادين باشو إنه إن عوضة قرب مريسو دقال عروس بي قادين نكي أها حاسم بحرير لقلو حالي ورنيو يوهو بكسوبتو أها نمكا أكتر شيء أبسامي أوغادين وحان عيدا نوعهين تضباطك سنين لصور نافي أو كار كبرلح اللي يريدن حقوني أو نوتي نمكا بدلن مركا هذي مركا نبكا أوجادين لقديه نبكا مجرتين دمال عليك صرنا عين دولدة كم هوري ما كان حسن نكارب وطاء وعياري وليل مر بهديك جب اللان إيو إيه بقرس هاي أب سمع هذا وتد أدر دنيروب يجيك جيك يقارس يكشمايو إيو مقرس هاي البرف إيو مقرس هاي إيه ماشى اللي يري هذا الجوهر إيه دول أبقى الباس كفر مايو عاني يقال يا عقدار تي الدرجح ذي محقي بالوضع عليا مفضي يا عارك مقرر ساي قال بالسكوع بيادية مارك جيم بوتي نكل لي هذا حاسس يقمع ناكر مجرتون وحي أركان هدين ما كان أفسمي أجدين لقراه أصبحوا إلى يسن دولة الفدرال كحرير كان أجرناي أو ضم بأي سن شعورين بقي سلام فهم جيم كسياسية معنا بدلاً ما نضم بيتوا إلا تلا حرير كان أجرناي كان أفسمي حرير كان أجر مارك وياي هاي دريو حرير كان أجر وقصبيهم إلى دولة الله سقيا صوبت أقربويت أب سبع ولا جاه صار دقيس تبر نأكل جرتين يدني مركا يدريمين وطلك كوف وجان ماي لكن سياسة دي بعدين كلك عيسي وين كلا وضي ورنت هنا أكتيوي أنت هسولم بنو جم مركا أنا وهدار الله أمبرت الصوغ لو صرت أقرحي وحارس له ومركا كوجهريس تضوات الصم ومركا كوجهريس أنا على رو كاركن لو جو حق الدورة هسكت جميل بتكلم مركا استوى بليد جوجو ليدو مركا دغيست نمكا مجرتين يا بودلان با وحي دغال كو غلين مدحويلو كو خيغيك قلمدو وعالي عيدنين اي دحان او مريحان او لاندير الهي كدغي او دولت النادي نبد انلول كو دغينا او مغريسا فرماجو او سومالي او سومالنيما امشن لغو سو ديري جري او يانيو الا استعمال جري او نبد انلول رغي اي كدقاق ويسي اي مركا ميل كخيرنا ميرش كلا كفري يودري لسه تاجي داني وحير إلى عذارو حتى طل لهي ونمن وضع دشان لهي ونهل كان كراسه قال لي ونعود كوجش لهي وكراسه هاد قال لهي نكن مرة حاكة لك صابتو مركو داني قوة نكن مرة عن وعوية ونما كان أجدان وأجرم مرينا يمشى وح نكن مرة عن إنه رئيس الوزراء كتقو درجح ذي ذي إيه ما جرى سات دام تدي أصو وطل نبر كأو صارن تاي أفر بلاد كذب ويرى هذا ورب موريان ترنا وحير كرجر حمرة ها حمر شقين ميسو مقرس أنا أنا أقول أيضا سيء هذا مقرس أسكري مجرتين سيء هذا وأنا قال لي هذا ما لنا فرورة ويماذا ويرى هذا وروح عن وح وين أيديك وصل كلام بكلين بل كان أنا أيديك قريه دريو دم
يو ولا نيجا هاد الجوين يو رئيس الوزاري واش قبيلة اللي يرا هذا بعث هذه ورور ورور بس شكله كم بعيد مركز سياسة فهم أنا وبويت هو ترى نيجا داني اللي يرا هذا إنه نيجا على العيد ما شكينه العق بدن بالبحي اللي يرسوق هل جيو هل قضو هل يرا هذا رئيس الوزاري صار بويت كم مركز وداني كوا ترى وحهي إنه نيجا مريحان كديكو ونيجا والله ما دام ما دام مجرتين وين وجدن وكل عيو ونيكا مريحان ونغضو ونبكا أبقال يباشر أي قاتان وداني مركا وحوغا فاهم وي وأحمل مذوبة وطاقو ونبكا كبلح نيروب اللي سوقو طاقو قال يرا هيا ورنبا كبلح ماشا محاكو لينا وحيو كمال هنا دولادنا الرد دولادنا الرد نتغارب بدن باكو يمان يعادو كالصوماليين إمارات إيا كيار إيا بلاية إلا يستعمارو ونبا الدرقاح ذنو وظننا آن رانو أغا أووين لقب أووين لقب war dawladda maxay noogu jiro hal wasiir oo baqtay war wasiir ka hadda warudayna markaas anagii oo kablo lax kaba wadana kabo kabo kaba wadana sida farmaajo kabaha loogu laayay kaba wadano wada kaba kabaysan oo wada kablo lax inaan dagaal ku qaadno ninkan abgal usmaan kabyaaladii buu bar siyaasadina waa bar wuxuu arkay adar macaane nin marreexaan inuu raisul wasaare ka dhigay ninkii kablo lax ee farmaajo uu ka nashan waayay أي الصومالية كنا سوي شيء، بلان هي مجرني ساي جبل الأورني، وبنها كان توت دقي، نون مريحان الله دريارة وطو، مريحان إلى يرو حي دفاع وين، فرماج دفاع وين، وماشي ويماذي، وهل مرف سيري اللي يري، بيب بيب بيب، وقادروا يدرك حلقات، بدار تانو أنه كلون وضرنا نغار، نك حصلها جيم كان سكولفت، ورغدي بقى عندك هيا شك بكلية. شك بدم بجري نكي داني هوا ساعيبكي ونكي أقول رضاي عضاتك ونكي مدح ويلها كتلقي مع رأي سانكرو مقر رأي ساي هدو نكي مرحان كتلقنا هدو ذي معنا وحن واسياسة دي ومقر رأي ساي باشا كسو بحيسا يا وحو يستوشا روحو يري مايا داني او مسكينة صور كوي دي صور ديك دوراي حكتو نمبان كعالتو كوي ياري داني او مسكين با أدر لويري أدر معاني إمامكي بغطري نقاقبت النكر وسيدي أبقال بوتري نكا نكا غبط ونكا نكا غبط ونكا نكا غبط ورانا دو إيدي ورمجرت أنا دقر مرت أحمد نظام إيه أنا ونا بعاش وبرني تروب هوية تروب بري مغلجرتين وبيوي وأبسمت تروب بري بيت ولقيت الله صابت هوية مدحوين وها داروت كلا ولقيت مدحوين يالا رزلو زاريال بيها هاين لكن نماكا أنا ولقيت بتروب كسياسة الصومالية أبرن ونماكا عقدير تلالو كتشوي هل وزير تلوطور مارو باسكار لغا ديغري هاديا تالا يرن انتي لو تاغو تالا دا ساسكا فارجرن انا ونو تركيغا اسكامسنا تا وسرم دي دغخ لا يقور قري يا ميل لاي ساراي امكاسا وا بقول سر لو بقول سر صدح بقول سر كور يا مغع يا دغخ انتي لو بخيي امكاسان قيرويا درغا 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 لا ساسكا هيا رغا كلنا فيلدي غليان ار معان ايغا واخ مغعابيو ايغا مغريساي بحش وضعي يا دي مركا فهمه وحما أنا أقول رضاي أنا إديري فيه ولقي نبضي رول باراي نبضي رول أنا أقول هذا أربع عارف سك الصوي تاي يا حارت كصوي دقيقة ده هو ضبي أنا أقول ده قال لنا أذيا مركا حسن وحو دريمي داني إنه كارتو تمرك أحمد مذوبة إنه داعي يا هيوان أحمد مذوبة دد وحارة كهاد أورايو رهايو إن حمسة أحمد مذوبة ما برموت الكريم حمسي أحمد حمسي أحمد مذوبة واسكون عسلا بيوين أحمد مذوبة أنا وهالكم بنهض دكور كشيء مدرب بن كسور جدي وحنا وير هدول عدالة شيء أحمد مذوبة وأيضا لقوه ذي أنا كنفط الكيك اللي جد عدعية أحمد نن أبصبع ودرجة سرق أبصدو ما أقوله يا لورنجري بين بين نقط ضد بهذا السوق السوق اليوم أحمد مذوبة ساعة جيل كورت حمسي إنه رئيس الوزراء نقضه أحمد مذوبة أو والله وبالله طلع جيل كورت دري وي صاحب باه يا وحنا انا هذا يدي شقي يقول شان دحفدي وداوري ودقي سن يعني مركاسان مركا حسن مركو دريمي ان باشو نمكن دري يو نمكن بودلان اي كارتا وتان وي دمعسيهين وغاديك اري قاتان نمري عان لغا دغو دولتي سنو دولو احمد نيك لي يراد حسن محمود دي بو دغي حمسي ورقده كودي بو هلكا كو خبسه برك وحاسس شيخ محمد والله اوغادي والله جعلاده سنه كان بين الله عايي آذيان ورغدي وكوري حمسة يعني حاسس الشيخ محمود لي لعبت وصا أوجست مكان سوداني قعدت وقفتها وجالس كسمر مراقة كسمر
إمام كاسمر مكاسو حاسة الشيخ محمود ورغد الساو قبصت لك والله ريس النعيم حتى وآمري وياي حاسة الشيخ محمود ورغد حمسك قري ومعاوست أدمات الدورة يسير إن حفيزك من حوينا في الصومالية أودقو أو أنتو ساو أودقو أو وآمري وياي وحكا بقي حاسة الشيخ محمود إن دري إيه إن مكاسي أصد أوضر لغا ملق بحيه إنا يورقده وبدلان أو أشوف شغل شركة جرايد هذا قبلي أنا جو الدستور الصومالي إلى عليه اليوم وحن رئيس الوزراء ومقع ورقده قرتبه ورقد كرينا أقليم بكبقي هميك ورقده وكسي حري حسن وكسي كعي ما نتوه الله بتساس وتها وح الشركة اللي بحمسة وقر حمسة وقر هذه يعني مركز ولك مركز هذه وين فاتب المالي مركز هذا أدر معنا ماشى وحارت السياسة دي ما شاء الله ميل ونفسن بيك يا ريشة ورتو وح حقد ككبحي نوك بدلان ها نوك هار تلقط اي مرحان وي عوليست قذب حم بيكا قلن والله بين ما صوبتو الدولت دي مدحوينو حاب الله فرماجو اي صومان لما دو كوك امني او مرحان وركهينين او مرحان انا الدولت دا شغل شغل هين او فرماجو او صومان لما استاقين يأي وحي قن كتنجان نوك بدلان اي قميين اي عدو اسرع ان قدو اي شرف يلت قبل كقدو او قبل هذا دلك الصومالي اوين او نمان المعذرات اي دقايهين يا دنئي سياسات دي سيئة داتكو فكرة يقوم كردين مرحان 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 فرماجة مرحان مرحان سيقول هايين بي حتى اكو وحي دي ذان ان مرحان حلبان دي سو اي قاب كان نقضان دور صدي الصومالي قذبت انت اللايك بيكالين هذه سياسات دو وا عدي مدوي وقاذا برطمان قول لاني مجرتين وطلق واتذكر هو ناكسان دارو اسماعيل كما فقاري كما رطفية لكن سياسات دين نبك عبسماء نانتاد عياري يقيل مقرري سائري برتين باردين شقيا ديان حقيقة نبتع حسن الدرين باش بري نبك اوقاذين دين نبك مجرتين اسكوت نقراء سيدا اها سيدا سالوك الفوقي درب وين بات احضر لديك ويكو قصبانتا هاي بدلان ويكو قصبانتا هاي عدر وادرك ويران سيادا قول لقوين ويكو قصبانتا هاي بدلان ان الدولت دا اي حكومات دا وصاد السيو حمسا بره ان الله شقيان نقيش دوري هذا ويكو قصبانتين ويكو قصبانتين ويكو قصبانتين ان الله شقيسان دولت دا وصاد السيو دونو حمسا بره وحان هاد دارانا ايديسين علامين دونارو وطقبروه سياسة دوينت برتو بانتا حمسة دوال مقعب أنصحين بو باهية أنصحين بارلمان أيو باهية وعا هاد دربط اللابي ودقال دونتي نكل اللي يلي هذا الدري وقادر واسا ديقرنا يا أبصمو آذية برحارة وانا هاد وقاديكا قربك كشتان بادابا داروس لتهين ديقرنا إذا كنت حيا أريق وانيديسي قربك كشتان سلاش قيستا بحاشن وضعونا هاد كل دعبة صعودة دم الجديد وحهم بيبيع دون تاوى اللي قد تهجيري دوراي قع قرأ او تهجيري وحباري دي غير حنية نمك الربولا ايو قامري انك اللي يري هذا سعيد داري لعب بدوطي هاد قرأ وشربا كان بيع الدور هذا اللي كان قيست كان بينك او عروس كان بينك او عروس ايا سياسة دا او عروس مالماها صو صعودي بالله بنيس داري إيه إني ما كم ديرتين ولما محمود سليمان وحي نحقل دوران بارلمان كالصومالي وحي اسكود دايان ورنقيست درقحي نعم تلها العيارة ما أنت لكن إسلام مركبة جوجية باشا واندين تلمامينا تلمان ترقاتا إزدياري باشا انتاد والله إذا مقعابي والله مقعابي أنسحين بادو باهانتا أنسحين بارلمان بادو باهانتا سعيد داري إيه إني ما كم محمود سليمان أول ريدا هذا الشرب بقره وكالصعودو قرعن بهالكاس kala go'an way og yihiin waxaad qaraan inay naxab yihiin ogaadeen ma inay naxab yihiin absama ma ee dhageysta sababta nimanka budlan ayar macna federaalka dawladda federaalka xiniyay ku dhagaan dhaqaalaha waxay kaga qaataan inay yiraahdaan xiriirkan idin jarnay inay yiraahdaan idin la shaqeyn men shacabka ugu badan ay heli jireen absama waa idinka iyo jublan marka hadaad meesha idinka iyo xukunki qabsataan ده مجرتين هوية ما باركرو أنا قلت لك الله والله بس باركرو صوبتا قربي يا بالشي وكد دولي أبصبيها ما دام ده هذا قربي يا بالشي وكد دولي أبصبها أي حكومة هيان ده ما كان مجرتين إذا لا شيء عيب بيكوتاي إلى يريدان دولة أبصبي
يدور دام سبب وحكمي أيار كهر ما لنا عيب كتاد مركز سكر استوى الله ودا فكر أي هوية كبارتان أي حمر كبارتان نما كام ديرتين وعاوية سياسة ضوضة يا وحول بكورس أنت رشتي وضوح كسكور هذا جرى وشرر بكبل لابن دور شرر كاسو قصيو إلى البرلمان كصوماليا نغار اللوقي ورنجيز دافسو درجع تكبل هذا درجع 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 بس كبل لابتين ها درجع العاوة يبريها كوئكات وين البرلمان كقشان وين الحمسة والرادسان سيد الله أسرح لها هذا نو وين بدنا وكوي كوم مجوكت عيارته كوي كو مجوكت عيارته هذا نو وين البرلمان كقشان حكومة وصول لسنك اللي يلا هذو إن حمسة هذا نو برلمان كي وين لقية وهذا وين الله أسرح نماكم حمسة هذا نو وين سوق لي الله نبي حمسة لي والله نبي رالبتي أربع عشر مرة أروي ذي فهسلا هذا وتقص بنتين قرن ماي أرطا حمسة وأن الله سقي سكر وأن ذي شيء رب لباها رأت أجيدين رب لباها نعم وهذا رب لباها يعني ديق له قبيلة دي يبهل أم سناوي يا دي نحس بوح أم سنا ما هي رب لباها نكر هذا ركتان هذا لما عابي إلا يرادو حمسة بره أنا بسكر غير بنا لكن وانين أن معناه قبيلك يا قبيلة أن أم سناوي وانين مبادي يفكر أرر حسبي هديتا إسلامك يا هديتا أرر سياسي ونن أمي سوي حمسة نيكي كو قل دبيو يا نيكي هدا داروت باللوم مقعابي أمي سرو نيادة هذا كسر ونن يو بي دي دم الجديد قديم ورد إسلامك حسن وآس آسينا رقي كمت أهاوي ونن لسقي سريو نيكي اللي يريد حسن شبا هل كامر كاي باشو تاقن تاي أنه نبضي نلوبانا دم الجديد أما أقولين هم قعوضوا أما مجرتين هم قعوضوا حقيقة نبتة بهدلات ده أي سومالي ما أنت كحيشو ومت قفك السومالي جو آمن سيء أوي وقف قفك السومالي جا الدمير كله أي سومالي ما آمنشن وعاوي مركي قبيل كريه كفتة كان لقطته حقيقة اللو قد بيها حقيقة إنك كبد بنا وإن إسكام جريس هاي إسكام علاي تامر كله اللو قد بآديات وقدر وأنا جو يابصم ومت بدي شيء مرحانو أنا أقول هذا ميت بني ذي شيء أربعين أرصدة وأرصدة وحقوق دينية حق إنها كعرينا والله بين ما حقوق نبت ليش أرصدة وحقوق دينية حق إن إنها وقع بيلنا وأنا بعشرة سيدة أي مجرد ساي أي تاي يمشي وحق إنية المرحانو وأنا دور تاوي حتى هدي دنتا كل دم ديرتين إن ذي شين دون تانا نوم مرينا يوم لكن حتى هذا الشيء صار و و و و ونقوي بقرش هذا لكن أنا وحلاي هاي حمسة وسود ويننا أنا وما تشعرت هذا مركز نعقب يا لد الله جاه إير نعقبيل كمركز الله جاه الحقيقة نبتة ودي منته ونسم بين إير بربجاند وحمترت حقيقة نبتة مركز الله جاه الله الشعرت هذا رود قبره السوق بري أو إله وقي هاي أو إله إدار عري والله وافرح صنع إيمان بهالقبيالات وقبيل باسا مقرر ساي فرحد يا وحكب قيارا أنا برنا كان قال لي يا بان أنا درجع قياري أطلع تيري صوبت أتضبط الصورة ومركي هو الرئيسي والرئر كان كتر ساي أبسمة أي رئيس الوزراء الصومالي تضبط الصورة دلك الصومالي وحرية ومركي هو الرئيسي أي رئيس الوزراء كان قري أت بان وفرح سلاي مقرر ساي شعورته أت بيوش الرئيسة نكل اللي يرادو إن حمسة وسود ويني لكن حقيقة واحد تاي وحلو قيمين دورا وانا دقبل وصادي قبرتين انكو قيمين دورا ماشا او الصومال لما دك استاب ماشا انستوشن كدل كينا الصومالية ايا اسمها الدولة لما دا انو صعدو ماشا او كاستاغو ماشا او كاستاغو ايا قابك او دولة لما ايا دولة ولا يبقوا لاي مادو ينهر تكو قيمين دورا هدو لاي مادا شاكر رقيسة نما دي نراربا حمادي مقرر يسايا سي بي بي واح مقرساكم مشقولد موريان تا وخي ودين اوليما ايرو دسيفتان قلب كلب بحيار اوغادين نو مقرو ابسمانا مقرو دارود نو مقرو عيدا كيغا سو مشير هيرو يا انو يقسي عيدا كيغا سومالييد او مشير هيرو كاسا يقسي وحا يقسيسو سوماليو هيبديدي شرفتيدي دب لو سعري يا انو يقسيسو انت هادو ليمادو والله وان تاغيريا وانا قرب استاغيا لكن هادو قرب مرو ودي بقول له غضو فرماجة حماي
فرماجا نوعا وحيابا نوعا سليمة أدروان قلينا تامر كالكا سان كيكتغيا قبل قبل يقنتي وحاليا أبصمو عيارتو هادي بلاو إذين طاي حمسو وإلا سحيا نمكا محمود سليمان نقروي كشرايا وحيس كده يان بارلمان كيري دحقلان لفشليو مقا عاوز تحاسي شيخ محمد وانا دي دكونا بارلمان كأبصمو دحقشان نكا إنا ذيركينا إرير كنا وانا دغالا ما انتو هرتاوي وانا اوه تاجرين تعبصا وانا دغالا هراوي وانا مليون دولار ساس اسو قليان عدة في الله الله اللي يادي وانا دماشا قشاوي يادي هاد بايدي سلامي وانا دبلوها وانا دلا كفتبي كفت الرير مقال سياسة بدورو اذا كقر صورينا وعاوي برنا كان يدي صورنا وانا واس يدوي اذي هاد حمسنا وحالي واننا قويانك ورنا المقرن زاي أنا وأنا هذا وكل صورة هاي وسود وين يا ما شاء الله ومضى الصوماليين وحلايا يا اللي قد قدقين قبيل كريوا حنا ينتين لقب حيا كفتا كان نكا هلا وقي مايو وحقبت كيسة صومالي ما ديسة يومضى الصوماليين مش وجهيو يا دلعو أديو هلا وقي مايا الله يهديا تاسوي رنا بدي نقول أنا وحنا ما قصيش أنا وفير أيوة قبيلة دو واقصة أيوة قبيلة دو قرصرية كلين كلين أنا وقبيلة دو هدينا هاي ساعتها وقبيلة دو سنة هداني دي شغي ورر وارقو ديكا جرعوضي بقرر ساعة ديكا جرعوضي بقرر ساعة دي ما قرصان كرو وانا هنت وانا شغنا لأن بدينا لو واحد دالك كما مولا يشي ويهرمركو قارسي سيء أنه لو جعوه مدحونا أنه لو جعوه ورنتوي هي حقيقة هي نبتة هي سيدة وحتها إلي سوقت بيان حقيقة نبتة بيان إيه مال جير لبوس هالنطقي لغضبئي قيارية مجرد هذي قبيالات كويسة نفس الدبلوك الترتيب نفس عادلة ما أنت وان فرحي وان فرح سرعي أذياد بنو فرح سرعي نك حاسس يا محمود ولقي والله أنا بيدي سجن ولقي حاسس يا محمود وحو سايبا ما دقي سن وحو سايبا ولقي وما موصون وما قصد حاسس يا محمود مركو في لذا الباب كذا كسر بحي حمسة وذي والله وبالله سامي أفرني أفورها تاقب صيبا بهالقب يا لذا لم وصودي يان قصلي أوري والله هو نب وان قصلي قصلي فرحان ها واحد نيك قب يا لذا نقول جروي هذيك قبطوا أنا قرتاوي يا ذي وواس كنت بروها أذي أدوا ذي سلام يا عاوة هلا دول غاتو درجح ما ميل بس ما جرى ساي يا دربانك أيان ميل تمرينا وقدام بيتنا نمكة مجرتين وحلي ولي محمود صلى الله عليه وسلم أنا هذا الرجال وتضوات السنة كذب إنا تاجر تضوات السنة كذب حمسة هكوري ما إنا تاجر والله قب إسكت لقى عمر عبد الرشيد ب وتاجر إني وقرب تاجنين عبد الله على قاس وقرب تاجنين عبد الله يوسف وقرب تاجنين إلى بعد كل شيء محمود صلى الله عليه وسلم كده هي سياسة نمك كاس محمد سويري وقادين يا مصبي كده هي سياسة أو تاجر أو الله صقي أديات وراد بعدين سلام يا قبيلة دخوف كقدرة وأديات توصل صور دبروا always وان نبض يرونون نبض يرونون نيجي نودي تيلا سعدها وضم بيو وان ودعالمنا السلام عليكم ورحمة الله وبركاته بإذن الله.